مہر ءُ وفا ءِ میزر ءُ میتاپیں میتگ ءَ، آژناگ بوت گوں ما کم کم درآمدے۔ اہدی ءِ دیدگاں زندگی آگہیں، واب ءِ دیداری ءَ آگہی آگہیں۔ سیاہ بزیں مہپرانی شپ ءِ دامن ءَ، مئے گوں تئی دیریں سنگتی آگہیں۔ دور ہیالانی ویرانیں دشت ءَ مرید، مدتے بی منی ایوکی آگہیں۔ الہی بخش مرید۔ الہی بخش مرید اپریل 1978 ءَ سلو بلیدہ ءَ واجہ شاہدلہ ءِ لوگ ءَ ودی بوت۔ آئی ءَ وتی بنداتی وانگ چہ مڈل اسکول سلو بلیدہ ءَ در برت۔ میٹرک 1993 ءَ چہ ہائی اسکول بٹ بلیدہ ءَ در برت۔ 1995 ءَ ایف اے ءُ 2000 ءَ بی اے چکاس چہ عطا شاد ڈگری کالج تربت ءَ گوں سوبمندی ءَ گوازینت۔ الہی بخش مرید ءِ بابت ءَ شرف شاد نبشتہ کنت کہ بلوچی شاعری ءِ ندارگ مجاں گپتگ۔ ایشی ءِ سبب گوں بے دردی ءَ یک وڑیں چہر ءُ شبینانی کارمرزی، یک وڑیں درشانداب ءُ سرحال ءُ ہیالانی یک وڑیں تکرار انت۔ اے وڑیں جاورے ءَ وتی پجار ءَ درآرگ ءُ وتی یکتائی ءَ توارے دئیگ مشکلیں کارے۔ اے کار ءَ گیشتر مشکل کنگ ءَ انت مئے شاعرانی ارزانکاری ءُ شاعری ءِ راست ءُ گواچنی تجربہ۔ شاعری ءِ راست ءُ گواچنی تجربہ ءِ وتی لوٹ بنت کہ آ گوں جہد ءُ محنت ءَ ہمگرنچ باں۔ ارزانکاری آ لوٹاں پورا کت نہ کن۔ گوں یک وڑیں چہر ءُ شبین ءُ درشانداب ءَ لبزاں گوں سرظاہری ڈولداری ءَ سینگارگ ءُ الباریں تجربہاں شئیر ءِ دروشم ءَ رد ءُ بند دئیگ پہ شاعر ءَ ءُ پہ شاعری ءَ ہر دکاں تاوانے۔ پل کنٹگ ءِ مہمانیں، اللہ ءِ وتی شانیں، غم دائم ءَ ارزانیں، اللہ ءِ وتی شانیں۔ کسے دوستی ءِ نیاداں پہ بے چاڑ ءُ پریشانیں، کسے دوست ءَ گوں ہمزانیں، اللہ ءِ وتی شانیں۔ الہی بخش مرید ءِ شئیرانی سرا کسانیں چمشانکے دئیگ ءَ گوں پدر بیت کہ آئی ءِ شاعری ءَ زندگی ءُ زمانگ ءِ ہما دراہیں سرحال چیر انت کہ پہ بنی آدم ءَ گم ءُ وشی ءِ سبب انت۔ ابیتک ابیتک رہسرے، اے زندگی برے برے، ملور ملوریں زیمرے، اے زندگی برے برے۔ پہ کشت ءُ کوش ءَ واہگ ءُ وپا ءُ مہر ءُ دوستی ءِ، وتاس ءُ کارچ ءُ خنجرے، اے زندگی برے برے۔ درد رودارے ءُ غمے آژناگ، دور ءُ نزیک ءَ مردمے آژناگ، دل چو کندیلے ءَ بلیت شپاں، تئی وڑا ماہ ءُ مولمے آژناگ۔ نئے بہارے، نئے چلگے، نئے ہتم، گوں منا نوکیں موسمے آژناگ۔ ءُ مدتے بیت مرید درآمد ما، کرنے بیت تو ءُ عالمے آژناگ۔ الہی بخش مرید لبزانک ءِ پڑا شاعری ءِ جہت ءَ زانگ بیت۔ آژناگ آئی ءِ شئیرانی اولمی کتاب انت کہ 3 سال ءَ پیسر بزاں 2016 ءَ چہ شنگکار زبان بحرین ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیت۔ ہمے کتاب ءِ تہا الطاف جوہر الہی بخش مرید ءِ بابت ءَ نبشتہ کنت کہ لچہ کاری تہنا جزبگ ءُ مارشتانی بے گوازیں زر ءِ اوژناگ نہ انت، بلکیں بنی آدم ءِ دلی لہڑ ءُ پاہار ءِ درانگازگ ءِ ہوں نام انت۔ لچہ کار وتی مارگی سپر ءَ وتی باتن ءُ ظاہر ءِ چست ءُ ایراں وتی راہ ءِ توشگ کاں۔ وتی عہد ءِ پہتہ ءُ پہمیانیں زرنگ ءُ تونگریں پگر ءُ ہیالی بودشتاں چکار انت سر رتکا۔ گبریل ہاروے نبشتہ کنت کہ شاعرانی واسطہ اینچو باز نہ انت کہ آ ہیوپسٹ بہ بنت۔ آہانی واسطہ کاملیں ازمکار ءُ جہانگیری عالم بوگ المی انت۔ لچہ کار ءِ کار اش انت کہ آ چہ ہمک زانت ءَ نپ چست بہ کنت ءُ چاگرد ءَ پلگار بہ کنت۔ کت زمین جنبیا ویران جہاں عہدانی، چو تئی پیم ءَ منی بیتگاں باہند زدگ۔ مولم ءِ تئی تہارونکیں دمک ءُ دراں، درد ہمراہ کتہ من شپا گوستگاں۔ اسحاق خاموش نبشتہ کنت کہ یک نیمگے ما گندیں مرید ءِ شاعری چہ مہرانکی نازرکیاں سر ریچ انت، بلے دومی نیمگ ءَ چاگرد ءِ ہمک سر ءُ پرا چہ ہم بے ترانگ نہ انت۔ روکیں تاسے دل ءِ بند بند ءَ منی، لشکر ءَ چو گمے کپتہ رند ءَ منی۔ الہی بخش مرید ءِ شاعری بلوچ چاگرد ءِ کیلو ءُ آئی ءِ زیبداری ءَ بازیں جاگہاں پدر کنت ءُ آئی ءِ جاگیری ءَ کنت۔ شاعر ہما چاگرد ءَ نشتگ، المی انت کہ آ چاگرد ءِ رنگ ءُ بو، واب ءُ آگہی، گم ءُ وشی، شاعری ءِ میتگ ءَ یک سر ءُ پرے بنا بکن انت۔ منی ہیال ءَ مرید اے رد ءَ سوبمند انت۔ ارس ءُ انگر زہیر ءِ گباریں لدا، کس کوپگ نداں مئے دل ءِ میدا۔ قول ءُ مسام پرشتاں، رنگانی رنگ لگشتاں، بیت ساہگ ءَ ودار ءِ منی ایوکی ءُ بینگ۔